بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين. يتبارك እግዚአብሔር أملاك أبوينا لزاب صهانا اسكزاتي ساعات قدم خلو لعل خلو نبزا ساعات زيازب صحنا نعبوتاتنا ناي قدوسان أملاخ ناتناون أملاخ قدوس እግዚአብሔር سمو استخبران زتمسجنن يخون اما أملاك ولاديتا أملاك قدست قدوسان دنجل ماريام سلفصوم أدونتا سلفصوم خبرا كبر مسجانا يبصحيا ام اون قدوسان أبوتاتنا قدوسان أديتاتنا بستوهاوم خبر متقن كله خبر مسجانا يبصحيو استفلالي عالم خوينكم زي منفساو channel زي تكتاتلو سدرا እግዚአብሔር أمسكال تسقيلو فصم زخون سلام بزهابنا بإيسوس كريستوس فصم سلام خمي تصنحو خمي تخونو سلام እግዚአብሔር مسخلاتكم يخون أم እግዚአብሔር سناي فقاد لما عنتن نمهارو تمرتنا سلا سمايتو قدوس ميناسيو ملاخنا قدوس እግዚአብሔር أم نجراتنا خلون أتوا لهيوتنا زتقم نعانا دما زربحك قالو نكامهرنا قدوس فقادو يخونلنا إذا تمرت زناب خلو كبصح شير جبرو تتمرت تجمرون تلخم دما بلايك جمرو بأرثوذكساوي توحدو بيت كريستيان سنة 15 كاب زخبرو بعالات تحدا أسمعيتو نا قدوس ميناس بعاليو قدوس ميناس منيو كاب قدوس ميناسس إنمهارون تايو زبل كننغاغرينا أملاخنا قدوس እግዚአብሔር أنا زناغرلو عندبت سخاتكم دما اتسمعلو إذن لبنا يعدلكم قدوس ميناس قدوس ميناس كافتم قدوسان سمايتاتيلنا انصوعو حد ايو ميناس مالت بروك زتآمن مالت يو قدوس ميناس أبو أودوكيوس أديو دما أفوميا تباهيلا تتصوع استولد اللو عد دما نيكوس ويخعاشاتي تباهيلو يتصوع قدوس ميناس أقدم مولدو ولاد زين بروميو ولاد زين بروم እግዚአብሔር دما زفرحو يوم نيروم أبو أودوكيوس دما نايل دلتا أم حدار إيو نيرو أم حداري عدو خوينو سبيتو بحدنا نبروغن ولادي نبرومن أديو أو فوميا مسكرم إسراي حدي نادينا ناي قدست قدوسان دنجل ماريام بعالاو زكبرلو لبيت مقدس لبيت كريستيان خيدا نبعاتا نفسس تتصليت ولاد دما እግዚአብሔር ንክህባ ንእግዚአብሔር ድማ ተማሐፀነቶ ካብ ስእሊ ምስለ ፍቁር ወልዳ ድማ አሜን ዝብል ድምፂ ተሰምዐ ናይ ሕቶኣ መልሲ ድማ እረኸበት ወገናተይ ብህይወት ዘመንና ኩሉ ዘጋጠሙና ፈተናታት እንድሕር ሃልዮም ناملاخنا نقدوس እግዚአብሔር ንንገሮ ናይ ኩሉ ነገር መፍትሕ ዘለዎ ንሱ ስለ ዝኾነ ንዘመናት ኩሉ ዘጭንቃ ጉዳይ ኣብ ቤተ መቅደሱ ኸይዳ ንብዓታ ድማ ኣፍሲሳ ንኣምላኻን እግዚአብሔር ድማ ለመነቶ እግዚአብሔር ድማ ንዝልምንዎ ኩሉ ንጽውዕዎ ኩሉ ድማ ቀረባ ኣምላክ እዩ ስለዚ ድማ
نبعتا زفسستو نابقو دما نبعتا زملكتتو زبخيتو اللو قداي دما نايحتو قداي ملس رخبه هذه بزو حتو وشتنا انينا ايو بزو حتو تات حيزنا اينا اب هيوتنا زمن خلو نقعز وقناتي ناي حتو تاتنا خلو ملس كبنا زخل أملاك قدوس إجزي أبيهر مخانو مفلات مردا أدلاي نابو أودكيوس عد زم حدريو بعل سلطانيو سلطان إني لو ناب خالقتي سبيتي خدي سبيتي سلزي تولد مخان سلز خونت ناب خالق خدي بلن إجزي أبيهر زفرح تبابنيا نغوسي نيرو ناي مجمريا طبب اجزي ابيهر مفرحيو وغناتي اتا ناي مجمريا طبب زخونت اجزي ابيهر مفرح او لبونانا صلات اقميطنايا نخددولنا اذ نغوس زي بتعدي بهزبي زتفتو ايونيرو ندخاتات دما يمصو تلوم يحجزوم نيرو ندخاتات دما زبصحم بدل اندحر حاليو زسمعوم نغوس يونيرو افت زمن السو اتجزي ابيهر زفرح بهزب دما زتفتوى بعال سلطان زخونه اودوكيوس ناب خالقت سبيتي بزموت منفس وديقو كخديد لين دي سبات يخونو اوز زمن زي سلطانوم تدقفوم ناي حاتيات سراح زسرحو وغناتي سلطانوم تدقفوم اي سبعاونت زخونه تغبار زفصمو اندي سبات يخونو نغوس اودوكيوس جن سلطان كوان تهالو ات سلطان تحت اجزي ابيهر يو الو اجزي ابيهر ناملخه نعو انا فرحه حزب زم حدادر نغوسي نيرو زي ابيهر دما ناي لبوم نجر زرئي املاك سلازخونه نجراتهم كله سمعوا نجراتهم كله دما تملكيتو ناي حتو ملس دما هابو ولاد هابو ميناس دما تولد ميناس مستولد دما ناي ميناس اكو حوبو ناودوكيوس اما خاريو ينيرو انطونيوس زبال مالك نجر جن دحرز توسنا جزي سلطان مستوحاوه حاو اودوكيوس حزب خمز فتو لتي ناي روما نغوس دما امون مخانو تملكيتو ابلعل حاو دما قنأ ابلعل حواتنا نقن كونينا هنا ابلعل حفتنا كون قننينا سناي مقنا صقمي ولي وغنات بخوفو نقن انينا كوينا ناي حواتنا صبوق درجه مصحكو دس زيبلنا سوات انينا هنا حاونا كركبتلو حفتنا كتركبتلا عيننا دم زمل خم انات اليوس زبلنا سواتكو اوز زمن زي بزحاتنا سلازي قنأ تنكل حسب نافتي ناي روما نغوس دما نعاخاكو عيجز ايزليلو ناي حسوت مسكر حيزو نحاوك خصو دما جمره نجر جن مس اودوكيوس اجزي ابيهر نبره اودوكيوس نجزي ابيهر زفرح نجزي ابيهر زملخ نجزي ابيهر زمبركخ سلازي نبره اجزي ابيهر دما مس اودوكيوس نبره سلازي تنغوس ناي روما ناي اناتاليوس زخصصو خسي تقبالنت يرخبي اتنغوس زلعال سلطان دما ناودوكيوس دما حابو زعابي سلطان هيبو دما نايب خالق بوتا كم محدر دما جبرو اتوم حزبتات دما زنو سميعهم سلازنبرو ناودوكيوس ان عللو تحاغوسهم دما تقبلوه ميناس ود نغوس خوينو عبيت منغست دما زعابي ايو ولدو دما نا اجزي ابيهر مفرح يمهرو نيرو قدوسات مصاحفت يمهرو نيرو نا اجزي ابيهر قال كفلط يغبرو نيرو اودوكيوس
ብምጽዋቱ ኣዲኡ ድማ ብጸሎት እዮም ዝብርትዑ ነይሮም ስለዚ ብህዝቢ ዝተፈተው እዮም ነይሮም ጎዛ መሓዳዳሪ ነይሩ ኣውዶኪዮስ ንብዓት ድኻታት ዝሕብስ እዩ ነይሩ ንዝተበደሉ ድማ ፍትሕ ዝህብ እዩ ነይሩ ዝጎደለ ነገር ሁሉ ዝምልእ እዩ ነይሩ ሚናስ ናብኡ ተግባር ሁሉ እናረኣየ ዓውዩ ቃል እግዚአብሔር እናተማሃረ እዩ ዓውዩ ወገናተይ ከዚ ደቅና ብምንታይ መንገዲ ይኾን ይዓቢለው ደቅና ሞባይል እናሃብናዮም ዘይኾነ ነገር እናረኣዩ ድዮም ኣተሓሳስባኦም ካባና ርሒቆም ኣካሎም ጥራሕ ምሳና ኮይኖም ዘለው ስለዚ ምስትውዓል ልቢ ምባል የድሊ እዩ ደቅና ዝምገውዎ ዘለው መንፈሳዊ ምግቢ እንታይ ምዃኑ ኣእምሮአዊ ምግቢ እንታይ ምዃኑ ምፍላጥ ምርዳ ኣድላይ እዩ ናውደኪዎስ ንወዱ ግዚያዊ ምግቢ ጥራሕ ይኾነ ይዝህቦ ነይሩ መንፈሳዊ ምግቢ ንክምገቡውን ናብ ቤተ ክርስቲያን ናብ መምህራን ድማ ይልእኾ ነይሩ ጸሎት ድማ ኣብ ገዛ እንታይ ምዃኑ የምህሮ ነይሩ ስለዚ ኣውደኪዎስ ንወዱ ብተግባር ክርስትና የምህሮ ነይሩ ስለዚ ደቅና ብተግባር ክርስትና እንታይ ምዃኑ ክነምህሮም ክነግሮም ይግብእና ኣቡኡ ወዲ 11 ዓመት ምስ ኾነ ሚናስ ዓረፈ ኣዲኡ እውን ወዲ 14 ምስ ኾነ ዓረፈት ኣብ ገዝኡ ድማ በይኑ ኾነ ሚናስ በብሕታውነት መንፈስ ድማ ኾነ እግዚአብሔር ግን ብጸጋ በመንፈስ ድማ ይዕብዮ ስለዝነበረ እግዚአብሔር ድማ ምስኡ ነበረ ንውትድርና ድማ ክቁጽር ኸደ ኣብቲ ዘመን እሱ ዝነበረ ናይ ሮማ ንጉስ እግዚአብሔር ዘምልኽ ነይሩ ወዲ 19 ዓመት ምስ ኾነ እዩ ብውትድርና ተቆጺሩ ድሕሪ ዝግን ዲዮቅልጥያኖስ ንጉስ መጸ ኣብያተ ቤተ ክርስቲያናት ይተዓጸዋ ኣብያተ ጣዖት ድማ ይከፈታይሉ ኣዋጅ አወጀ ኣብዚ ግዜ እዚ ሚናስ ነፍሱ ተጨነቀች እግዚአብሔር ኣብዚ ይምልኽ ንእግዚአብሔር ኣብዚ ሓደ ዲዮቅልጥያኖስ ምግልጋል ኣድላይ ይኾነይ ስለዚ ንኽልተ ጎይታ ክትግዝኡ ኣይትኽእሉን ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተናጊሩ ስለዚ ዲዮቅልጥያኖስ ብውትድርና ካብ ምግልጋል ክወፅእኒ እንበለ ሚናስ ብዙሕ ሃፍቲ ዝወረሰ እዩ ኣብቲ ግዜ እሱ ድማ ወለዱ ንዓዲ የመሓድሩ ስለዝነበሩ ነገስታት ድማ ስለዝነበሩ ዓውይ ስልጣን ተዋሂብዎ እዩ ሚናስ ግን ስልጣኖም ይቅረየኒ ሃፍቲ ዝና ሽልማት ክብሩ ሁሉ ይቅረየኒ ካብ ክርስቶስ ብልዓለ ይኾኒ ኢሉ ይሓሲቡ ገንዘብ ነይርዎ ብገንዘቡ ግን ኃጢአት ኣይሰርሐን ሚናስ ወገናተይ ንገንዘብ ኢልና ክንደይ ኃጢአት ኢና ንሰርሕ ንገንዘብ ኢልና ክንደይ በደል ኢና ንፍጽም ወገናተይ ንገንዘብ ኢሉ ክብሩ ዘየዋረደ ንገንዘብ ኢሉ ማንነቱ ዘየሸጠኮ ውሕድ ሰብ ዘለና በዓልናኮ ንገንዘብ ንሃፍቲ ኢልና ንቁሳዊ ነገር ኢልና ዝሸጥና ናብ ኃጢአት መንደር ድማ ዝኣትውና ብዙሓት ኢና ሚናስ ግን ሃፍትም ስልጣንም እናሃለዎ ኃጢአት መራራ ምዃና ስለዝፈልጥ ብገንዘቡ ኃጢአት ኣይሰርሐን ሚናስ ብምግባር ዝጸንዐ በሃይማኖቱ ዝተመስከረሉ እዩ ሚናስ ወታደር እኳ እንተኾነ ወታደራት ዝገብርዎ ዝነበሩ ስራሕ ኣጸያፊ ዝኾኑ ተግባራት ይፍጽሙ ነይሮም ልክዕ ዘይኾነ ስነ ምግባራዊ ተግባራት እኳ እንተፈጸሙ ምስዓቶም ግን በኃጢአት ኣይተሓባበሩ ነይሮ ስለዚ ንሕና እውን ኣብ ስራሕ ቦታና እኳ እንተኾንና
ሓጢኣት ምስ ዝሰርሑ ሰባት ክንተሓባበር ይብልና ክርስቲያን ምዃንና ከም ሚናስ ብተግባር ክንገልጽ እዩ ዝግዝአና ስለዚ ሚናስ ንኽልተ ጎይታ ምግዛእ ኣይከኣል ከም ዝብል ቅዱስ መጽሓፍ ኢሉ ዲዮቅልጥያኖስ ኣብያተ ጣዖት ይከፈት ኢሉ ንጣዖታት ድማ ንካምልኹ ንክሰግዱ ዕጣን ድማ ማዕጠንት ንከቕርቡ ትእዛዝ አዚዙ ነበረ ሚናስ ግን ሃፍቱ ንብረቱ ሁሉ ብምጽዋት ሂቡ ናብ በረኻ ድማ ኸደ ናብ በረኻ ምስ ኸደ ድማ ሰይጣን ብዝተፈላለየ መንገዲ ፈተኖ ወገናተይ ሚናስ ገና መንእሰይ እዩ ገና መንእሰይ እናሃለ ሚናስ ግን ናይ ዓለም ክብሪ ናይ ዓለም ፍትወት ናይ ዓለም ዝና ናይ ዓለም ነገራት ሁሉ ገዲፉ ናብ በረኻ ድማ ኸደ ሰይጣን እኳ እንተፈተኖ ብጸሎት እናበርትዕ ድማ የሽንፎ ነበረ አባዓት ድማ 5 ዓመት ሙሉ ተቀመጠ ንአምላኹን እግዚአብሔር እናመስገነ ጸሎት ድማ ናብኡ እናቅረበ እናሰገደ ድማ ሚናስ ቤተ መንግስት ዘዓበየ ሚናስ በብዙሕ ነገር ዘዓበየ ሚናስ ካብ ቤተ መንግስት ወፂኡ ካብ ዝነበሮ ክብርን ሽልማትን ወፂኡ ኣብ በረኻ ኾይዱ ንአምላኹን እግዚአብሔር ድማ የምስግን ነበረ እዚ ስለ ዝገበረ ድማ እግዚአብሔር ሰለስተ ሰማያዊ አክሊል ድማ ከም ዝህቦ ተናገረ እቲ ሓደ ስለ ድንግልንኡ እቲ መበል ካልኣይ ስለ ምናኒኡ እቲ መበል ሳልሳይ ስለ ሰማዕትነቱ ሰለስተ ሰማያዊ አክሊል እግዚአብሔር ከም ዝህቦ ንሚናስ ድማ ነገሮ ሚናስ 5 ዓመት ያባዓት ምስተቀመጠ አረማውያን በዓሎም ተኽብሩ እንተለው ጣዖታቶም እናምልኹ እናመስገኑ ከኽብሩ እንተለው ናፍታ ከተማ ኸደ ናፍታ ከተማ ኸይዱ ድማ ሚናስ ከምዚሉ ተናገረ አነ ወታደር የኔረ ነገር ግን ኸዚ ናይ ክርስቶስ አገልጋሊ ትሒዝኹሞን ኢኹም ሃይማኖት ልክዕ ኾነን ኢሉ ተናገረ ከምዚሉ ሚናስ ክናገር እንተሎ ጣዖታት ክሰምዑ ክናገሩ ከምዘይኽእሉ ንጣዖታት ዘምልኹ ሁሎም ድማ ካብ እግዚአብሔር ቅጽዓት ከም ዝቅበሉ ፍርድ ድማ እግዚአብሔር ከም ዝዎም ትንቢተ ኢሳይያስ ጠቂሱ ድማ ተናገሮ ከምዚሉ ምስተናገረ እቶም ወታደራት ደሙን ኣብ መሬት እስካብ ዝፈስስ ድማ ገረፍዎ ገሪፎም ድማ ናብ ሓለቆም ድማ ወሰድዎ ናፍታ ሓለቆም ወሰድዎ ድማ ሚናስ ሓሳቡ ተቀየረ ኢሉ እቲ ንጉስ 3 መዓልቲ ኣብ ቤት ማእሰርቲ አጸንሖ ዝደለኹሞ ቅጽዓትና ስቅያት ከተብጽሑለይ ትኽእሉ ኢኹም ንክርስቶስ ግን የክሕዶይ ንሱ ንዓይ ሕይወተ ኢሉ ተናገረ ሚናስ ከምዚሉ ክናገር እንተሎ ብዙሕ ስቅያት እናብጽሕሉ እናሃለዩ ኸዚ ተሕማም ይስምዐካ ድዩ ዘሎ ወይስ ገና ድዩ በልዎ ሚናስ ንስኹም ቅጽዓት እንተብዛሕኹም ለይ ካብ ክርስቶስ ዝቕበሎ እንታይ ነን አክሊል ተዳልዩለ እዩ ስለዚ ተብጽሑለይ መከራ ሁሉ ብሓጎስ እየ ዝቕበለ ኢሉ ሚናስ ተናገረ ናይተዓዲ ገዛእ ድማ ናትኻ ኣምላኽ ዘድሕነካ ተኾይኑ እዚ ኩሉ ስቅያት መከራት በጽሐካ ተሎ ንምንታይ ዘድሕነካ በሎ ሚናስ ድማ ከምዚ ኢሉ መለሰ ወርቂ ብሓዊ ከም ዝፍተን ሁሉ ናይ ክርስቶስ ጸጋን ክብሪ ከም ወርቂ ብሓዊ ከይተፈተንኻ ምርካብ ኣይከኣልን ናይ ዝዓለም ሓውን ፈተናን ብቕልጡፍ ይሓልፍ ሓጢአተኛታት ዝኣትውዎ ገሃነም እሳት ግን ንዘለዓለም ይነድድ ኢሉ ሚናስ ተናገረ ከምዚሉ ሚናስ ክናገር እንተሎ ሚናስ ድማ ሓሳቡ ክቅይር ከምዘይኽእል ድማ ምስተረድኡ ጫፎም በላሕቲ ዝኾኑ ሓፃውንቲ ገይሮም ስጉኡስ ካብ ዝበጣጠስ ብጭካነ መከራ ኣብጽሕሉ ድሕር ዝውን ሚናስ ክርስቶስ ክክሕዲ ኸኣለይ ብጎድኑ ዓጽሚ ብሓዊ ብጎድኑ ሓሪሱ
عاصم بحوك كاسلون غيرهم مؤيو إذا خلو كوان تجبرلو ميناس خمزيلو تناجر سجا زقتلو أي تفرحوا سجا عن نفسن قد تزخل قويت عن السوق زيابير كفرح زقبو إلو ميناس تناجر إذا نسخم توصح لهم مكرة خمنم خمزي يسمعوا بفقرو خوينو سلا كريستوس يلو يقبلوا له مخانو ميناس تناجر خمز كبل انتلو بصفعيت وقعو عسنانو دما الرقفه حدا حاشكر دما نافت نغوس مصيو خمزيلو تناغر زوم كريستيان زيوم كو مكرا بصقعيم زقبلو زسبزي مكرو قصعاتو كنبزحلون تلنا زي مكحدو بزحات سبات نغزي ابير يملخلو ايوم صنعاتو تملكيتوم دما اتميناس زملخو املاخينا نملخ زولو بزيحوم يم سلازي زسبز بقلطوف كوغديو زغبو إلو حدا حاشكر نتنغوس نكرو نايز نفس زما أنا كتفأ أي خلي ناي هاجر جزائي ناي روما نغوس دما إني أيلوم نابو دما لأخوه نابو كل أخوان تلو بجلبا بمركب كخدن تلو دما ميناس يمسجن نبرن عملاخون إجزيابهين أوزو خلو سكاحات خوينو أوزو خلو مكرا خوينو ميناس نأجزي عابهير يمسجن نبرا أم مكرا خوينو أفتنا خوينو زمسجن ساب خميز بلا مسجون يو جناتي نحنا مكرا كبصحنا انتلو شجر كجات منا انتلو نأجزي عابهير نمسجنو دو نخون ويسنو قروم رب نخون استو علي دلي يو جناتي زخلو تجريفو سجوس كابز بيت عطس عصمتو دما بحوس كابز ندد عسنانوس كابز رقف مكرا كوان تبصحلو ميناس بز ساعات زو خوينو نعملاخون اغزيابير يمسجن نبره نحنا حدا نجر تقول لنا تلوكو غرمرم تاناكو بزوحكو ايو وغناتي بزوح نجر كو اينا نبل زيابير زغبرلنا بزوح نجر انحالي زغودلتنا نيشي نجر اندحر حليوا اب لعلي اخوينا اينا نغرمرم زيد اللي قالينا نناغر وغناتي بخلو اب خلو جن نيغزي ابير كنمسجنيو زغبنا سلازي ميناس بمركب كو حيزم وكخدون تلو ببحري نعملاخون اغزي ابير يمسجن نبره خم قدوس باولوسنا خم قدوس سيلاس عبيت ما أسرت خوينهم كو يزمرو كو يمنيرو عبيت ما أسرت خوينهم صباح خمز قتلو صباح مكره همز قبلو إنا فلتو نأجزي عبير جن بزماري يجلجلو ونيرو وجناتي اجزي عبير اندحر حيزخا سلجزي عبير يلخا مكره كواتا تقبلخا زي عبير مساخا سلازخونه نتمكراي تفرحي وجناي سلازي كنغورو كتفلطو زغبئنا ام مكرا اب شجر انتخنا اسو كحلف زخلو غويتا مسانا مهلاو فليطنا تردينا نعو كنا مسجنو يغبئنا اغزيابير دمصنا ميناس مصح اب كل بوتا مساخاي ناب استفلالي بوتا كوا انتوسدوخا مساخاي زبل دمصي ناب اغزيابير دمصي ناب ميناس دما مصح ميناس ناب هاجر جيجي دما ناب تهاجر سو جزائي دما حلقوم زخونه حلافيوم دما ناي روما نغوس مس وسدو تاثر تاثيرو وانجيل دما افت اسر بيت زلو سبات يمهروم نبره غيتا تغليصو دما قسلو فوسلو قبع قدوس دما قوو بنغو ميناس نطاوتا مسواي تاغرب تباحله نطاوتا اندحر مسواي تقرب خوينخا شلماتنا خبري نهبك عينا بلو نسجن امبي بلا زسجدلو زملخو سماينا مدر زفطر مدرن سماين دما كحلف زخيل نايز عالم زي مغابي نايز عالم زي فطاري نسو اغزي ابير طرح يبلا نو يزملخو نخالي املخن نخالي مسوايتي اقربن يلو دما ميناس تناغره بمغاز نخلتو سونتو نقرص دما عززو اتحصين خمشم عدما مخخ
خم طواف دما مخخ وجناتي نخنياتو እግዚአብሔር ኣብ ልዕሊ ሰውነቱ ቅብአ ቅዱስ ስለ ዝቀብኦ ናሚናስ ዝኹሉ መከራ ይቀበል ነበረ ዝመከራታት ዝድማ ይስሙዕ ነበረ ስለ ክርስቶስ ኢሉ እዩ ቅዱስ ጳውሎስ አምል በለው ካብ ክርስቶስ ፍቅር ዝፈልየን መን ይሉ ከምስተናገረ ጠሜት ድዩ ስደት ድዩ መከራ ድዩ ጽመዲ ታዩ ዝፈልየን ኢሉ ከምስተናገረ ንሮማ ክርስቲያን ከምስተናገሩ ንሮማ ሰባት ከምጽሐፈሎም መልእክቱ ምዕራፍ 8 ንሕና ታይፈልየና ኣሎ ይኹን ካብ ክርስቶስ ወገናት ገንዘብ ድዩ ናይዚ ዓለም ዝና ድዩ ክብሪ ድዩ ታይፈልየና ኣሎ مستوعب ልብ ምባል የድል እዩ ማለት እና ተመጋዝ ሰውነቱ ቆርጾ ይኻአለይ ማለት እዩ ይኻአለ ነገር ግን ነሚናስ ሓደ ውሳኔ ተወሰነ خሳዱ ቁረጽ ንየው ተባይ እግዚአብሔር ምሳዩ ዘፍረሐን ድማ ይየለን በለ خمز زبالة فردي نايموت فرد دما كفردلو انتلو እግዚአብሔር مسايو زفرحن ነገር የለይሉ ድማ ሚናስ ተናገረ ናብ አምላኹ ናብ እግዚአብሔር ውን ጸለየ ናይ ቅዱሳን ጸሎት ዝሰማዕኻ አምላኽ ናይ አዳም ጸሎት ሰሚዕኻ ዘንሕንኻዮ እግዚአብሔር ንዓይውን አድሕነኒ ቅዱስ ዮሴፍ ጸሎቱ ሰሚዕኻ ዘድሕንኻዮ እግዚአብሔር ንዓይውን አድሕነኒ ዝተመረጹ ቅዱሳን ጸሎቶም ከም ሰማዕኻዮም ንዓይውን ስምዐኒ ኢሉ ንእግዚአብሔር ጸሎት ወብጽሕ እግዚአብሔር ድማ ከም ዝበለ ጸሎትኻ ተሰሚዑ ኢሉ ቃል ኪዳን አተወሉ ሕዳር 15 ድማ خሳዱ ብሰይፊ ተቆሪጹ ሰማይትነት ድማ ተቀበለ ስለዚህ ቅዱስ ሚናስ በዓለ ዕረፍቱ ሕዳር 15 እዩ ቅዱስ ሚናስ ብራብዓይ ክፍለ ዘመን ዝነበረ ሰማይት እዩ ኣብ 24 ዓመቱ እዩ ገድሉ ቅዱስ ሚናስ ፈጺሙ after zaman እሱ ድማ ዲዮቅሊጥያኖስና መክሲማኖስ ዝነበሩሉ ዘመንና ጊዜ እዚኦም ድማ እግዚአብሔር ዘአምኑ ኣብ ልዕሊ ክርስቲያን ድማ ጨካን ዝኾነ መከራታት ዘብጽሑ ዝነበሩ ንጣዖት ዘምልኹ ዝነበሩ ነገስታት እዮም ማለት ቅዱስ ሚናስ ሰማይትነት ተቀቢሉ እኳ ምስ ዓረፈ ስጉኡ ንካቃጽሉ ናው ሓው ሰለስተ መዓልቲ ሙሉእት እዮም ግን ክቃጽ ይኻል ምክንያቱ እግዚአብሔር ተአሲሩና አለው ቅዱስ ሚናስ ታይገር ስጉኡ ብቅባ ቅዱስ ስለ ዝቀበኦ ማለት ና ቅዱስ ሚናስ ምስተቀበረ ድሕር ብዙሕ ዘመን ብፍላይ ድማ ኣብ እስክንድርያ አካባቢ አትናቲዮስ ዝባል ፖሊስ መኮንን ነይሩ ናይ ቅዱስ ሚናስ ተራዳኢነት ድማ ያአምን ነይሩ እዩ ማለት ስለዚህ ብርብራውያን ልባሃሉ መጽኦም መሬቶም ሐምሉ ወረሩና ንሱ ድማ ዝመኮንን እዚ ናይ ፖሊስ መኮንን ሰራዊት ሒዙን ንክዋጋ ትእዛዝ መጽኦ ናይ ቅዱስ ሚናስ ስጉኡ ሒዙ ከድማ ደለ ናይ ቅዱስ ሚናስ ስጉኡ ሒዙ ክኸድን ተሎ በባህር ድማ ክሻገሩ እንተለው ድማ خሳዶም ከም ግመል ዝኾነ አራዊት መጽኦም ታመርከብ ታይግበሩዋ خببوا ማለት ታመርከብ ክኸብዋ እንተለው ካብ ቅዱስ ሚናስ ስጉኡን ከውጽኡ እንተለው ካብ መቃብር ናይ ቅዱስ ሚናስ ብርሃን ዘንጸብረቕ ብርሃን እዩ ስለዚህ خزውን መጽኦም ቶም አራዊት ተኸብዎ ተለው ተመርከብ ናይ ቅዱስ ሚናስ ስጉኡ ስለለሎ ብርሃኑና ቅዱስ ሚናስ ካብ አካሉ ኮጽን ተሎ خሳዶም አድኒኖም ሰጊዶም ናባሕሮኦም ተመሊሶም ናባሕሮኦም ተመሊሶም ስለዚህ አቡ ሶሪ ናብ ልባሃል ከተማ ኸይዶም ምስ ብርብራውያን ድማ ተዋጉ ብርብራውያን ሓያላት እዮም ነር ነገር ግን ና ቅዱስ ሚናስ አካሉ ሒዞም ስለዝኸዱ አትናቲዮስ ድማ ናዩ ተራዳኢነት ይተአማመን ስለዝነበረ በዓወት ድማ አሸነፉ ምሳሸነፉ ድማ بمركب غيرنا تخيدنا قدم خزي خمز نبره فتنا كغاطمناي ስለዚህ بجمل غيرنا تاكالو نا ቅዱስ ሚናስ ሒዝና ይون خدبل ነገር ግን ቶም ግመላት ክላዓሉ ይኻል
ኣብ ሓደ ግመል ጥራሕ ይኾነ ኣብ ሰለስተ ግመል ገይሮም ክኸድ ይኽእል ስለዚ ፍቃዱ እዩ ኣውዝል ክኾን ኢሉ ተመኮንን ኣትናቴዎስ ድማ ተናገረ ኣብኡ ድማ ቀበርዎ ከምኡውን ና ቅዱስ ሚናስ ስእሊ ጎስ ሰአልመኒ ተባሂሉ ኣብ ክልተ ቦታ ተሳኢሉ ሓደ ኣትናቴዎስ ነው ዓል ሒዝዎ ኸይዱ ሓደ ድማ ኣብ ፍቲ መቃብር ውሽጢ ምስኡ ቀቢሮም ማለት ና ቅዱስ ሚናስ ነብዙሕ ዘመን ተቀቢሩ ነይሩ بدحريو حدا قواسا بقعو تحممو بقعو مسحممتو تحمد أقول حمد بيلو بحمد جيرو يدرزا مالتي بتحمد جيرو تدرزا تلو تابقعو تدحن مالتي أفتاك كباب للو حمد العلوم لحمم سوت قورو وتلو تم لحمم سوات يفوسو مالتي حدا زيد ما أكل لجدولو سو تطويل مخاد لي خل سو نتوف حقوقه تختلو عفت مقابر لخونه برهان يري لنصبرق برهان مسرعاي يغرمو مالتي غريمو ناهو تختلو يدقس مسدقسه ولدو ندلي وصلن نور لاوي طفيلو يرخوو مال مسرخوو ولدو بمرخاوم دسيلو بمطفو دما بطعم يم تناديدم مالتي سلازي تاي خوين خاي غليلم تايل بالكلو وتولتلو تقول عتلا عيل خيدم تشوال نبركو أكال جدول تنفح يقول نورا مال نانا تعد هزوب تعمين تايخونو يجرمهم مالتي يجرمهم بزوح صوت فوست اللو يروي لكا نايك قدوس ميناس مقابر أو سلللي لفوس للو قدوس عاصمو أكالو أو سلللي نا باربعة مأذن غيرهم جزا يسرحوا لما زنجر كله أو كل يسمع اسكاورو ماللو نجوس زنجر زي يسمع نايتو نجوس قالو جن لمس اللواني رحنتو قالو مالي እና እዚያ ካው ብልመጸ ሐመድ ማለት እዩ እምነት እንውሎ ብልመጸ ማይ በጽቢጻት ሶትየተላ ከምኡውን ተቀበኦተላ ካብ ለምጻ ድማ ታይ ኮይና ያ ድሒና ያ ማለት ድሒና ያ ስለዚ ቅዱስ ሚናስውን በሕልም ተራይዋ ቅዱስ ጉክ ተውጽኡ hamለለዋ ቅዱስ ሚናስ በሕልማ ተራይዋ ንሳውን ታይጌራ ናይ ቅዱስ ሚናስ አካሉ ታጊራቶ ካፍትል ተቀወሮሉ ቦታ አውጽያአቶ ማለት አውጽያ ቤተ ክርስቲያን ድማ ክስራሕ ተጊሩ ሰነ 15 መሪዮት አብልባል ቅዳሴ ቤቱ ለኸበረሉ ቅዳሴ ቤቱ ለኸበር እና ቅዱስ ሚናስ በህይወት ካብለሃሎ በህይወት ዓለም ዝናዓቀ አፍተ ንብረቱ ለድኻታት ለሃበና ዛ ዓለም ዝና ኸብሪ ሽልማት ምንም hamle ሆነ ስለ ክርስቶስ ለመከራ አልተቀበል ተአምራቱ ግን مسموته إيمان مسعرف سماعيت النت تقبلوا مسعرفة قدوس ميناس بزوح تأمرات كير أو جزء بيت كريستيان تقيدهم هم لك عنا هم قدوس جيورجيس قال إنه بتعامي لخبر ويدما بقى لآمنوا وسماعيتيو قدوس ميناس مالتي أفتح مقاورو خيدهم التسالمو بزوحات نعدنا سواتون مسكر النتيه يوم مال عوي بركة فولي لخونا حاجوسيو لسمعك مالتيو نا أو اسكندرية بيت كريستيان بدنبي يو لخبر سنة 15 دما قداسي بيت كريستيان تصريحو قدوس جو كان مقاوروسيو أو لخورلي عمريوت لبحال بوتا مالتي نا ناي سماعتنا قدوس ميناس بركتو رديئتو عمالادنتو مسخلنا حزب كريستيان يخون اندياوم قدوس ميناس فاتينو توليلو لبصح ጸሎት ድማ ለሰምዕ ሰማይት ይልበሃልሞ ፈጥኢኑ በጽሑ ጸሎትና ሁሉ ሰሚዑ ነገራትና ሁሉ ለካስተካክለልና ናይ ቅዱስ ሚናስ በረከት አይፈለየና ወስብሐት ለእግዚአብሔር ወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር